أكبر لا الحمد الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله لله الحمد الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد الله أكبر كبيرا والحمد لله كثيرا وسبحان الله بكرة وأصيلا لا إله إلا الله ولا نعبد إلا إياه مخلصين له الدين ولو كره الكافرون لا إله إلا الله وحده صدق وعده ونصر عبده وأعز جنده وهزم الأحزاب وحده لا إله إلا الله الله اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وعلى أصحاب سيدنا محمد وعلى أزواج سيدنا محمد وعلى أولاد سيدنا محمد وسلم تسليما كثيرا تقبل الله منا ومنكم صالح الأعمال وكل عام وأنتم بألف خير عيدكم مبارك إن شاء الله عندك أنه كصلاة درسنا وتكبير بالبالونا بيتاتكم من قلنا تسيروا بيتم زيجوش قام أولي بيتم قاعد يوراكم بمال تكبير مالته سنانو اسكا نجي عيد صلاة كسجد بوالا السلام يا አረፋ ላይ ነው አያመ ተሽከ ነው የሚጨምረውና ኢንሻአላህ ጓደኛዎች አብረንም እየተጫወትን በመሃል ወሊትከብሩላህ አላ ማሃዳኩም ወለዓለኩም ተሽኩሩን አላህን የምናመሰግንበት ረመዳንን አጽሙን አልሐምዱሊላህ ረቢል ዓለሚን ጨርሰን ለዚህ በደረስንበት አላህን እናመስግነው። ለዚህ ደግሞ ተክቢራ ነው የምንለው ኢንሻአላህ አላሁ አክበር አላሁ አክበር አላሁ አክበር እንላለን። አላህ ከሁሉም በላይ ከፍ ያለ ታላቅ ነው ማለት ነውና الله ሁሌም እያመሰገነው አልহামዱሊላህ ጾምን አይደል አላህ ይቀበለን። ስለዚህ አላህ እንዲቀበለን አላህን ሁሌም በመልካም ነው የምናስበው። ኢንሻአላህ እንደዛ እናደርግ። ነገ በሰላት ላይ እንገናኛለን። አብሹ አላበዛም ኢንሻአላህ አላህ ዒዳችሁን የተባረከ ያደርግላችሁ። አላህ ጾማቸውን ከተቀበላቸው ውስጥ ያደርገን። ልፋታችን ከንቱ ከማይቀርባቸው ሰዎች ውስጥ አላህ ያደርገን ኢንሻአላህ። ነገ አላህ ፊት በምንቀርብበት ሰዓት ያሳለፍነውን ረመዳን እንደው አንገታችንን ቀና ብለን አላህ በውዴታ የምንቀበልበት ጾም ያደርግልን። አሚን አሚን አሚን። ዒዱኩም ሙባረክ ኩሉ ሰና ወአንቱም ቢአልፍ ኸይር። ሱብሓነከ አላሁመ ወቢሐምዲክ አሽሀዱ አን ላ ኢላሃ ኢላ አንተ نستغفرك ونتوب إليك.